إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم بشك تمام تعريف الله تعالى سكتر يسس مدد منانج يس الله تعالى هداية دي تاسن غمراه کرن والكان ور يس الله تعالى غمراه كاري تاسن هداية دين والكان اور بے چھس بہ گوئی دیوان کہ چھن کانہ معبودی برحق سوائے اللہ یس کن یس نا شریک اور بے محمد صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالیٰ سن بند بے تم سند رسول پہ کن وچھا اس پتمس خطبس مزن کہ زنا ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ونا کہ ام سلیمہ سے پرچھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال اک پرسن تو ات مز تھوڑا حیوک مسئلہ اس تم ون تمس کہ رسول اللہ تعالیٰ چھ حیا کران کہ حق ون نشن اور ات مز وچھا اس کہ اللہ تعالیٰ کت پہ حیا کران مثال تمس توحید آس ون یا مثال آس دین تو ان شاء اللہ آج وچھو کیا آمت ات علم کس بارس مز یل اکس انسانس یہ علم آس ہچن امس ام سات اگر ام حیا کور کن سات روز تم مسئلہ نشن غافل اس امس ضروری اس ہچن اور ام وجہ سین ام سن عبادات گھن نا ٹھیک کہین ام سن معاملات گھن نا ٹھیک کہین یہ امام بخاری اونمت اکھ 30 نمبر حدیث ات مز وچھان اس ام سلمہ رضی اللہ عنہا ونا دپا قالت جاءت ام سلیم دپا ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ سے الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشن فقالت قرن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یستحی من الحق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے شک اللہ تعالیٰ چھ منچان حق ون نشن یعنی میون مسئلہ اس تھوڑا پیچیدہ ات پہ حیا دار مسئلہ چی مگر مے معلوم کرن اس تی ون امس گنت چیز کہ اگر اللہ تعالیٰ سن کانہ معاملہ اللہ تعالیٰ چھ حیا کران علم ون نشن حق ون نشن کہین پت ونس نصف حل علی المرء من غسل اذا احتلمت پس مے ون تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا زنہ پہ غسل اذا احتلمت یل زنہ تمس احتلام گس احتلام کت ونان احتلام ونان اگر کان نفر کان جوان آس چاہے مرد آس یا زن آس یہ شنگان رات مجھے وچان کان بد خواب یت مزہ یہ وچان کنہ سات جمع کران کن ستن اور امس گسان مادے منوی خارج ات ونان احتلام یہ کران عرض چونکہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ یہ آسان پرسن کہ مردنی ستن خاص کن زنین تک احتلام گشت تو ون دس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر زن وچ خواب کان ام وچ کان خواب شیطانی خواب یا ہر جمع کران پنس بچس ستیا بی کی پت گو امس امس ہکا احتلام گشت قال النبی صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس اذا رات الماء نس آ اگر زن وچ صبح یتھی بت وچ پنس پلوس پٹھن ادریار ادر وچ پنن پلو مانے گو امس احتلام گومت امس پس غسل واجب ات پر زن اکس مردس پٹھن اگر کان مرد وچ خواب صبح وچان ادریار ات پلوس امس پٹھ چھ غسل واجب گسان اور ات مز یاد تھاون کہ اگر کان نفر چھ یہ صبح وتھان پت چھ وچان پنس پلوس پٹھ ادریار چھ وچان ات شرم گاس نشن وچان ادری پلو امس چھ غسل گسان واجب چاہے امس خواب یاد آس یا نہ آس یاد کچھ سات ہمس خواب یاد اس کہ مے وچھ شیطانی خواب امس یاد تو چمس غسل واجب اگر تمس خواب آس یاد کہین مگر یہ وچان ادریار ات پلوس امس تمہ پت یہ غسل واجب مگر اگر امس خواب چھ یاد مگر صبح چھ وچان پلو ٹھیک خوشک ات چھ کانہ چیز کانہ چیز چھ مادے منوی چھ ات لرت کہین امس چھ غسل واجب گسان کہین اگر نفرس خواب چھ یاد مگر پلو چھ ٹھیک پلوس پیٹھ چھ ادریار کہین پلو چھ ٹھیک ات چھ مادے منوی لرت کہین امس چھ غسل گسان واجب کہین ات برعکس اگر امس ادریار وچان چھ پلوس پیٹھ چھ وچان مادے منوی لرت مگر خواب چھ امس یاد کہ امس غسل گسان واجب تی فرمائے تہ امس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا رات الماء یلی آب وچ یعنی ادریار وچ ات پلوس دپا فغتت ام سلمہ تانی وجہا مگر اتس ام سلمہ یس زنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر واجن اس ام کیا کور کام تانی وجہ ام اس ترو پنس بتس تھو ام پرد پلو تھو کیا امس باسا عجیب چیز اور اتھ تگان فکر کہ صحابیات آس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ازواج مطہرات مطہرات امن ونان سہ کتا پاک دامن آس امن چھ ذہن سی مز کہ زن ہک احتلام گست امن چھ خیال سی مز کہ اخ زن تمس ہک احتلام گست کیا ات ماحول اس نت اس امن ذہنس مز کہ ام چیز چھن پاکیزہ آسم حالانکہ ہک گست احتلام زن مگر ام آس پاکیزہ یوز کہ ام تو پنس بتس پہ پرد پس وکالت بی کورن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوا تحت علیم المرح پس کیا زن تہ گس احتلام ام سلمہ رضی اللہ عنہ رسول اللہ ازواج مطالعہ تمز زوجہ ہونا وہ کیا زن تہ گس احتلام قال رسول اللہ فرموس یور نام دوپنس آ
سنتي شكاية كلام قصد بيونس تاريبت يمينك دونس مئة دشنس أفس لجي ميز يوس تاحت نار ثاني واي فريد چيز ونكن استقل يا كانت چيز إذا بدون دونس دشنس أفس لجي ميز فبما يش بيهو ها ولا دو ها دونس تاري منت يب لڑكو يش جاسان يا أولاد يش جاسان يكا جاسان ماجون يش شكل يعني دراسل چي ماجون آسان چي آب بي مرد سن دي سي آب چي آسان ماده من يش يش رلا اور پت چي بچ زيوان اور پت چي بچ آسان غالب كنسا دي سن آب غالب آس كنسا چي ماجون شكل بيد آسان ماجون سيت آسان مس رلا پنن آدات اتوار اور كنسا چي آسان مس مولي سيت رلا آدات و اتوار اتوك فكر كيس مسلو اس ام پرس رسول الله صلى الله عليه وسلم اور امس مجبور امس پرسن كاز رسول الله صلى الله عليه وسلم پیغمبر امس دينم جواب ومنن يوات امتس تامت اور حدیث نماز آمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ از گسا ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہ سے کیا اس تو چھو اس مریا بلوک بوچھو تو ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہ عمر پہ اعتراض کرا تم اس کار گو نکاح کیا گو علم سے تو کھائی کی بس اتھی سے اتھی مسئلہ سے وسا نام ورش وسا کا ورش اللہ تعالی نے چن ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کہ علم واجب رکھنا اور ام صحابہ گسا دپاس یار ام المؤمنین اس ون تہ غسل کتھ پٹھ واجب گسا اور ام المؤمنین عائشہ رضی اللہ عنہ سنا اومن دپاس کتھ پٹھ غسل گسا واجب یس ہشنا مردن اور امس اس پتہ تم احکامات یم زرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے گزاراس وقت امس اس احکامات لگا پتہ اور تمس اس عمر کم یتھ زنا رسول سن درائی تن پتہ کدس ٹائمس روز ام تس مسائل واتنا ام مسائل واتا ام تس اور اگر نہ ام مسائل ونان ازواج مطہرات سانین ماجن بینین لگان مسل پتہ کہین مگر اللہ تعالیٰ چن ماج سان تاکہ مسل واتن امتس تامت امتچن ماجن تامت امتچن کورین تامت تاکہ اہد معاملات گسن عبادات گسن درست بہرحال یہ وس اتت مگر اس وچو انشاءاللہ ازکس وقت من اگر کنسی مست آس پرسن یہ پٹ پرس کیا امہ پتہ وچان بخاری مز اک حدیث اک تو دوئی تر نمبر حدیث بخاری مز صحیح بخاری اک دوئی تر نمبر حدیث یہ علی بن ابی طالب رضی اللہ عنہ ونا دپا قال کنت رجلا مزا دپان بہ سا اس نفر امس مزی زیادہ یہ مزی کت وانا چونکہ کی مے وون یہ علم مسل ات مس حیا کر موجود کی اگر نہیں مسل لگ پتہ کی جوانس امس آپ کن سات وضو رست نماز پڑھان کن سات غسل رست نماز پڑھان اس لیے مسل کن سات پی ون یہ ونو مسل اس نے مزا مزی وان تر چیز سر انسانس نیران شرم گاہ کی لکٹ شرم گاہ کی امس نیران مردس امس مزی نیران یہ اتنا رنگ کہین آب آب رنگ اتھے پہ آب رنگ مگر یہ موٹ پہنس مادے منوی یت منی ونان یہ سفید موٹ مادے منوی موٹ سفید مگر اس مزی یہ آب رنگ مگر موٹ پہنس یہ تم چھن یہ دپان علی رضی اللہ تعالیٰ دپان کن تو رجلن مزا بس اس نفر یس مزی اس اور یہ مزی نیران کن سات اتھے پہ نیران کن سات انسانس خیال پنہ خاندان خیال یا پنہ خاندان ستن کر بوس کنار کر ام سات امس گا مادے مزی گا خارج دپان اور کن جائے آمت حدیثن مزن علی رضی اللہ تعالیٰ ون دن بس اس مزی یتھے اس میں نیران بہ اس کر غسل یوت اس بہ مس پہ بار بار مزی یا زیادہ بہ اس غسل کر اور مس اس کمر پھٹمت غسل کر کے برحال یہ وان امرۃ المقداد ابن اسود رضی اللہ عنہ ان یسأل النبی صلی اللہ علیہ وسلم فسأله دپان مے کور حکم مے وون امس مقداد بن اسود رضی اللہ تعالیٰ بیکس صحابیس کن مے وونمس دپمس ژ پرست رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات مزی کس بارس مزن ات چھا غسل کرن کن ات مچھ وضو کرن فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس فیہ الوضوء ات مچھ وضو کرن اگر کس مزی نیر امس چھ وضو کرن اگر مادے منوی نیر اس منی نیر اس امس چھ غسل کرن اور ات چھ اش نیر پت می مسل تہ مسل سچ اس مسل اگس حال اس یوز نہ اس تو چھ صحابہ کتھ پٹھن اللہ تعالی ان کتھ اس بنے مت صحابہ تو چھ علی رضی اللہ تعالی عنہ مسل پرسن یہ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈائریکٹ پرسان کی اور کن جائے آمت حدیث مزن آمت ات پہ کہ مے سو پرسن توے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیز کہین کیاز کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیر باب مے اس فاطمہ رضی اللہ تعالی عنہ نکان مزن مے گو حیا کہ بر پرس پنس ہیر باب اس مسل گو اتو فکر کی حیوک معاملہ اس مست چمس معلوم کرن چاہے زنی اس چاہے مرد اس مگر وچ تھاون معاملہ خیال کتھ پٹھ مست حاصل کرن اگر کان زن امس حیزک مست پیوان حدیث مز آمت رسول اللہ ام صحابیات اس تم آس کر تم آس سوزان فم تک مز پن شرمگاہ فم لگا پتہ سوزان ام المؤمنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نشان اور پتہ ونان ام المؤمنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس ون تو گیا پاک کن نہ اور پتہ ام المؤمنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہ وچان پتہ دپان نہ نہ پیارو ون پاک گمت
حیض پتن حیض پتہ چھ ون پاک گمت کہین گو یل زنن اس مسل پہ تم گسان پتہ ام المومنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نشن رسول اللہ سن وقت پت اور ونکس کس وقت مز اگر کس زن پہ مسل کمس آیض مسل آتے پہ غسل مسل آس پہ مسل یہ پریس کس مستورات اس علم من زانن واجن آس تمس نشن گھس دپس ہے مے ون تمس ات پہ مسل اور اگر مردس آ مسل یہ پریس امامس کس عالم آمس پریس مسل دپس مے ون تس غسل کت پہ کسان غسل کت پہ واجب گسان یا یم سات کھسا غسل کن یم سات گھس نا کی وہ اگر کان زن آس مسل پرسن مگر امس ات باسہ امس کان زن اس میں جواب ہک دت کہین امس باسان کان تس علم واجن چھن کہین یا تیت کان پیچید مسل چھ کت پہ پریس مسل پن یہ گھس یہ ون پنس خاندارس اگر امس آس خاندر کر خاندارس پنس دپس نی ٹھ پس مولوی صبس ات پہ مسل مے کیا دلیل مے کیا کرن مشا غسل کرن کن نا اور اگر یہ خاندر واجن آس کہین تیل گھس یہ امام صب نس یا عالم سندس خاندار نشن تمس ون مسل دس مے ات پہ مسل ٹھزے پنس اس خاندار ٹھیک عالم تمس پرزے مے ون جواب ات ڈائریکٹ کر ونکس ات پہ مسل حاصل کہین کی فتن وقت اور ونکس رسول اللہ سم یا ام المومنین عائشہ اگر مرد پرسان سس موج امت توے تمس گسان صحابی تم تمس مست پرسان ام المومنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اگر مسل پرسان موج امت موج تمس توے گسان تم مست پرسنے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر تمس علم اللہ تعالیٰ علم دتمت اور تم سن درائے علم برہ کنت اس تامت ووت تمس تم سات تم زنین پرسن ضرورت مگر ونکن کس وقت مز یہ امی خیال تھان اور ونکس وچان اور ونکس ونکس ون اللہ تعالیٰ کرم عیز وسط کتاب وچان تہارت کے مسائل کتاب لکچ کتاب یت من حدیث ہنا پیٹھ کنیت لکھت بن کنیت مسلہ ہائت کت پہ ام کتاب پرنے یمس جوانس ضرورت آس تمس وچن مے کت پہ غسل کر پہ علم حاصل کرن کیاز اگر نمس نفرس امس جوانس غسل اس صحیح کہین ام سن نماز گسان برباد کیاز وضو غسل ورا نماز یوان کہین اگر ام سن غسل اس واجب اگر امس وضو اس واجب کوئی چیز کر مگر مے وون یت ونکن کس وقت مز اگر یہ لڑکہ پرس پنس مالس مسل مول دپس ہے بے حیا چھیا چی نا مگر ٹی وی آپ وچن ات من آپ ناچ نغمہ آپ وچن بےحی آپ وچن سب آپ مول تی موج تی کور تی تم سات گو نت بے حیا مگر اگر مسلے پرسن آپ تم سات گو حیا ٹھیک اگر نئی مالس پرس کس عالم پرسن مگر علم کرین حاصل اور یہ ونیا مے پتہ کن تر نمس جوانس علم آس کہین اگر من چھ بیوٹ امس آس غسل کھوتمت وندس مز صبح آس آب وچنان ضرورت یہ دپ نا بس پہ ون بہ مالس یا ونکس پہ گھس بہ کچنس مز آب وچنان ات دم سری ٹھیک آب وچن ونکس آب ترن ہور امس پاور اسمت کی گیزر اس نی یا کی وجہ سب آب اس توت کہین امس غسل کھوتمت امس توت آب وچن کی گرس مز مقیم یہ ونت بہ کر تیم اگر نا آبی آس کہین تیل اخ چیز اگر امس آب وچن اگر حیا کور یا پر نی نماز کہین دپ بہس غسل روست یا کر یوت جرت دپ وٹھار مالس ونس کہ دپ نماز تیز دراؤ نا پتہ نیر اتھے پہ بے غسل پری نماز اور سن نماز کت وات اس کتا گناہ چھ بے غسل کر انسان نماز کت علم حاصل کر ام سات چھ منچن کہین مگر ات طریق اگر یہ لڑکس مسل پرسن یہ کت پہ پرس اگر یہ کور آس کت پہ پرس مسل اور ام پتہ وچان اس استاد آس امس تہ کر علم ون امس علم ون ٹھیک تائے خیال بت کن کم شاگرد کم برہ کنت تم سات تھائے امیک خیال علمس وننس مز مگر امس حیا کرن کی یہ فلانی وچم رشتہ دار اس لیے ون بھی علم کہین وچم فلانی دوست ام موجود تھا علم ژور نا اس وچان بخارس مز تر ساس ثور ہت پنستھ نمبر حدیث یہ ام المؤمنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہا کران بیان دپا ان قریشن اہمہم شان المرأۃ المخزومیہ دپا قریشن پیو اکھ مسلہ اکھ زنی اکھ اس مخزومیہ قبیل زن اس ام سن معاملہ درپیش امس زن اس نا فاطمہ بنت اسود زن اس نا فاطمہ بنت اسود ام کیا کرم اللہ تی سرکت امس ثور کرم فاطمہ بنت اسود زن اکھ امس ثور کرم دپا فقالو امو ون دپ ام سن اتھ گھس نٹن ثور سن سزا اسلامی شریعت مز ام سن اتھی ٹٹن امو دپ ام سن ات گھس نیون ٹٹن کہین یہ جان قبیل یہ مخزومیہ قبیل کور امس گھس نت یون ٹٹن کہین فقالو ومن یکلم فیہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سندس بارس مز کس کر کت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون کہ ام سن ات گھس نیون ٹٹن کہین فقالو پت کور پانے صحابو دپ کیا ومن یجتری علیہ الا اسامہ بن زید رضی اللہ عنہ دپ کس کر جرت اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون دس فاطمہ بنت اسود ام سن ات گھس نیون ٹٹن کہین سوائے رسول اللہ سن ٹوٹ حب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس ونان اس کہ گو رسول اللہ سن ٹوٹ سو اسامہ بن زید رضی اللہ عنہ دپک یہ کر جرت یعنی امس یت ہو سوزن سفارش امس ونو دپ ٹھیک کر سفارش ٹھ ون رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ فاطمہ بنت اسود سن ات گھس نیون ٹٹن کہین دپان
فقلمه اسامه دپا امكر اسامه بن زياد رضي الله عنه تيمون رسول الله صلى الله عليه وسلم فاطمه بنت اسود انس اتقوس من تاك نكين فقال رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم فرموس حالانكي رسول الله صلى الله عليه وسلم مو بلا بولا بیٹا تو سیما من نہیں اس منگ تو رسول مو رٹمت اسامه بن زياد اور تم پچھ سوچان ٹوٹ اسیت تم پچھ سنا اتشو في حد من حدود الله کیا اسامہ بن زید شکا اللہ تعالیٰ سن حدو مز میں کنا فرش کی سادس مز اللہ تعالیٰ سن حد چیئی اگر یہ ژور کری یہ مخزون قبیلش کور استن یہ قریش استن یہ بیکنش قبیلش کور استن امی سیاحت چٹن شکا میں اتم سفارش کرا ثم قام تم پت وہ رسول اللہ سن تود فاختتبا دت خطبہ ثم قال تم پت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ مز فرمو قال انما حلق الذين قبلكم رب اهلك قبلكم طيب روت ملوك استم گئی هلاك انهم كانوا اذا سرق فيهم الشريف يعني امومز کا سور اس کرا کم بڑی خاندانک شرف وہ خاندانک سور کرا ترکوه امس تم تراوا یلا تم سے پای نہ بڑی خاندانک شریف زادہ شم خاندانک ہم خاندانک یس کو یلا تراون فاذا سرق فيهم الضعيف اور اگر امون میں سور کرے کا ایسے لکٹی خاندانک ایسے نیچ خاندانک کم خاندانک اقاموا عليه الحد امس پٹ حد کرا کہ امس پہ اگر امیر خاندان جان خاندان معاف کر اگر لکٹ خاندان امس پہ حد کر قیم اس پہ ونکس وچان فلینی قبیلس فلینی ذاتس ترجیح دن چاہے اتن امس ملازمت امس ترجیح نسا فلینی خاندان امس میں ترجیح دن گو پنہ قبیل وزیل قربا امس گو وزیل قربا چاہے ان اللہ تعالیٰ انصاف کر ولو اقربین اگر ٹھیک قریبی تسن اگر ٹھیک مول موج تھی ام سندس بارس مز تنصاف کر اگر ز نفر ان ٹھی نوکری لگاون ٹھک ات افسر ٹھی نوکری لگاون اگر ٹھیک بوئے تھی بیاک بدل کان اگر بدل نفر قابل ٹھیک سی لگا نوکری ثکن ون مے بوئے اتھ ذل قربا چلان ٹھیک اسلام سمجھ تیل آمت کی اسلام چھ چیز مانا اتھ قابلیت قابلیت مز نوکری دین یہ پہ باقی معاملس مگر اس وچان یہ چیز گسان ونکس بہرحال یت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس پت فرمو کت خطبس مزن وایم اللہ اللہ تعالی سن قسم لو ان فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم سرقت اگر فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم یعنی اگر مین کورت سور کرے لقطعت یدھا بتٹا تم سن اس انصاف رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اتھ وچ ات کور حیا کم وا اسامہ بن زید ام کرنم سفارش وچ فلانی میں وہ گسم یہ ناراض وہ گسم امس مشکل وہ گسم سند مالس مشکل وہ گسم باقین مشکل نا ات مگر اسلام چھ ونان حق چھ ونان چاہے کس مشکل گستن چاہے کا رشتہ دار استن چاہے بوئے استن مول استن حق چھ ونان امس چھ استاد خاص خیال تھاون کہ امس حق از ونان یہ حق چاہے امس کانت استن بوت کنت وقت وچ اس چیز جس نا وچا اس پات کنت کہ اس نا علم انسان سے حاصل اس کرن ات مس امس حق حیا کرن کین خاص کر جس نا امس کیا امس معاملہ اسن دینی معاملہ اس امس امس ہچن کان دینک معاملہ اس ہچن امس ات امس حیا کرن کین مگر اس وچ طریق کت پٹ طریق کت پٹ کر علم حاصل ام پتہ وچان اس علم کس بارس مزن چھ وچان بیاکھ چیز تہ کہ اکھ انسان اس علم کر حاصل امس گژھ نہ امس سۭتۍ کبر کھسن کینہہ امس گژھ نہ گمنڈ کھسن کینہہ بلکہ علم گژھ امس دن امس گژھ سکونت امس گژھ آسن کیا توازو انکساری گژھ آسن امس علم سۭتۍ علم سۭتۍ گژھ نہ یوت بنن کینہہ یمن پر شیطان سند پٹھ دپے بس انا خیر منہ بہ چھس امس کھت آدم سند کھت بہتر یہ چیز گژھ نہ علم سۭتۍ گژھن کینہہ اس وچان اس کبر اس تکبر چھ شیطان سند نشین شیطانی خصلت چیزنا اللہ تعالیٰ سورہ عراف مز کت بہ نمبر آیت مز اللہ تعالیٰ فرماوا اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ تعالیٰ ونان ولقد خلقناکم اور بے شک اس کرو تھی پید ثم صورناکم اور تھی کرو صورناکم پید کرو تھی بہترین صورت مختلف صورتن مز کرو تھی پید ثم قلنا للملائکہ تم پت کور اس حکم ملائکن اس جدو لآدم امس آدمس کرو سجد فسجدو پس امو سارو کور سجد الا ابلیس سوائے ابلیس یعنی ابلیس سن ورائے کور سارو سجد آدمس لم یکم من الساجدین اور یہ بنیان سجد کرن والے مز کہین ابلیس قال اللہ تعالیٰ ون امس ما مناک اللہ تسجد اذ امرتک بس میں ون ٹھیک کم چیزن رکونک یل میں حکم کور مے ٹھیک سکر سجد قال انا خیر منه امس بہتر امس نکھت خلقتنی من نار و خلقتہ من تین بکر تسے پود اے اللہ تعالیٰ بکر تسے نار من پود اور یہ آدم کرتن پود سے مز مزا امس کو کبر تکبر گو امس
یعنی بچس کستامت سنار مز بچ تھوت پانس امس بن کن میز مزہ آمت پید کرنے آدم شاید تم بہ سجدہ کھین اس اللہ تعالیٰ سن حکم اتنا وچن یہ اللہ تعالیٰ اس پہ حکم کر سات مان ات پہ وچان حدیث مز آمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت مز صحابی اخ ست وہر اس ست وہر سہ کر امامت سہ امامت کر اور پہ یو سجدس تمہیں پلو کم پانس لگے پہ ووک اکہ زنو امن صابین باقی دہ پن امام امس لگے تو پلو اصل پہنس یتھے یہ سجدس وسان امس پتہ پلو کھلان اور پہ ونان یہ لکٹ صحابی تھی ست وہر دپان یل میں پہ اونک پلو ولو انک یم سب ستر پوشی گئی اصل پاٹھن تم سب خوش گمت اسلام پتہ یعنی ست وہر وہ اگر یہ ست وہر امس علم امس فضیلت امس پہ اقتدا کرن اقتدا اور اتھے پاٹھی علم وول امس سمجھ کہین مش علم دتمت اللہ تعالیٰ ہن بس کستامت یہ بے کبر کرنے تکبر کرنے باقی پہ نا یہ چیز صحیح کہین اگر امس علم اللہ تعالیٰ دتمت یہ اللہ تعالیٰ سن فضل امس اور اتھے پاٹھی اللہ تعالیٰ ونان سورہ بقرہ مزن اذ کنا للملائکۃ اسجدوا لآدم فسجدوا الا ابلیس یلس ون ملائکن تھی کرو سجدہ آدم علیہ السلام بس امو کور سجدہ الا ابلیس سوائے ابلیسن ابا ام کور انکار وس تکبرا ام کور کبر وکان من الکافرین اور اس کافر مزن یعنی اس انکار کرنے والوں مزن مون اللہ تعالیٰ سن حکم کہین اور اس وچان اس کبر یہ کوتا مشکل چیز ام سات اگر انسان عبادت تھی کر مگر ام سن وچو کبر وول کیا ان شاء اللہ حدیث مزید برو کن کہ آ جہنمس مز ام سن معاملہ ام سن سو اس جسم آس ری ہن جسم یوتا ری ری کیا اس پہ وچان زمین پہ پکان اس پتہ کن ذات کچھ ری کھورن تل گسان کھورن تل اتھے پہ آخرت مزن چونکہ کبر کورمت دنیا مزن پن پان سمجھ بوڑھ بس تھوت بس کیا تامت مگر آخرت سند حال امس آن ری ہند جسم آم سات اور وچان کبر کبر کت وان کبر کی وان کبر یہ نت ون کہ اگر کھانا نفر اصل صحیح پلو لگا اصل پاٹھ سوٹ بوٹ کھانا چیز لگائے صحیح مگر امس گھس لگائے ام موجود بس لگا مصل پلو پسند اتن کبر وان کی بلکہ کبر تک وان امس حق کی برو کن یہ کر جتلا یہ حق اور بے سمجھی پلو لگے اگر ام سوٹ بوٹ کھانا چیز لگو تم پہ سمجھی یہ باقی لوگ ام کیا زانن بس فلانی افسر تو بس کیا تامت تیل کبر ات پہ صحیح مسلم مزن اکھ ستجی نمبر حدیث عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ان نبی صلی اللہ علیہ وسلم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک لا یدخل الجنہ من کان فی قلبہ مثقال ذرۃ من کبر فرموک گھس داخل جنتس ام سندس دلس مزن آس ذرا برابر تس اگر دلس مز کبر آس یہ گھس جنتس مز داخل کہین قال رجل دپان اکھ نفر اکھ ون ووت دس ان رجل يحب ان يكون ثوبه حسنا ونعله حسنا ام کور عرض دس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکھ نفر یسان مین پلو گھس اصل آسن صاف گھس میں پلو آسن اصل گھس میں آسن بی ونعله حسنا میون بوٹ گھس اصل آسن یعنی بوٹ پلو گھس میں ٹھیک آسن اصل آسن قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ جمیل بے شک اللہ تعالیٰ خوبصورت يحب الجمال اللہ تعالیٰ خوبصورتی پسند کر یعنی اصل پلو لگاؤن صاف پلو لگاؤن نت نی مسلمان آئیڈینٹی بنیا وکرس نبر خاص مجھے مسلمان مگر نبرس مجھے وچان کن جائیں لوکلٹی مسلمان ات گندگی ات سو ات پلو تم صاف کہین نالہ ہز مکری آن کوچ آ مکر مسلمان آئیڈینٹی بلکہ اللہ تعالیٰ خوبصورت حب الجمال اللہ تعالیٰ خوبصورتی پسند کر حدیث مز آمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک پن آنگن صاف تھا یوتن پہ مجھے روزان کیا یوت پن آنگن صاف کر کہین مگر یہ چیز صحیح کہ اخ نفر کر آنگن مزے ٹھوٹ پہ لگائے سڑک پہ یا بیس درواز پہ یہ صحیح کہین برحال فرمو رسول اللہ سمو ان اللہ جمیل اللہ تعالیٰ خوبصورت یحب الجمال اللہ تعالیٰ خوبصورتی پسند کر پہ فرموس الکبر بطر الحق کبر حق جٹلا یعنی اگر کھانا نفر امس یہ کھانا نفر اور دس صحیح حدیث ات پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یہ چیز یہ کر انسان انکار دس نا مین مولوین یہ چیز ووت مین مفتین یہ چیز ووت فلانی یہ پہ ووت فستین یہ چیز ووت توے سن بھی مانا کی فرموک یہ گو کبر ات پہ وچان اگر ونکس کس نفرس ون رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یا بارس مز یہ چیز دپان نا بہ نا ہکان یہ مانت کہین کیا سن امامن یہ چیز ووت یل ٹھ حق رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان اللہ تعالیٰ سن حکم ام سات چلان بیس امام سند ام سات چلان بیس مولوی سن کت قصہ کہین اور ام پہ فرموک بی کیا غمت الناس اور لکھ حقیر سمجھ یا اکھ نفر آس یہ سمجھ کہ مجھے لگے سوٹ بوٹ مجھے اصل پلو لگے بیا کیا زان بی کیا پتہ اور علم کس بارس مز امس زیادہ خیال تھاون امس علمس اس علم حاصل کر امس زیادہ خیال تھاون ام کور علم حاصل پتہ بے شک نس پتہ
مے پتا ان لکن پتا دنیا کتن چیزن پہ ان پتا یہ کیا گو ہو کیا گو بس زانن وول مجھے علم نا اگر یہ چیز ٹھیک کبر ات علمس مزا گئی دلس مزا کبر تیل وچت ہاں مال کیا حال کیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا یدخل الجنہ من کان فی قلبہ مثقال ذرۃ من الکبر انسان خیال تاؤن کہ امس اگر انسان علم گھس حاصل ام پتہ کبر کر کھین بلکہ امس گھس ندامت ہن علم ستن امس گھس ام ستن یون توازو گھس ام ستن یون اور ام پتہ وچان حدیث سنن ترمذیس مزن 2492 نمبر حدیث عمر بن شعیب انا پنس مولس پنس بڑبوس نشن ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال تپا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک فرموک یحشر المتکبرون امثال الذر یوم القیامہ فی صور الرجال فرموک متکبرین آسن کبر کرن ول آسن امس آسن قیام کی دہ امن آسن انسان ہن شکل مگر جسم آس امن رین ہند یغشاہم الظل من کل مکان اور امن ول ذلت ہر سائڈ یساقون الی سجن فی جہنم اور ام نن اکس قید خانس کن جہنمس مزن یسما بولس قید خانس نا بولس ات مزن تران تعلوہم النار الانیار امن نار ول امن ہر سائڈ وش متکبر سند حال یعنی اگر جہنمس مز تہ حال کیا آس پہ مے وون دنیا مجھ سمجھمت پن پان بس کس تامت بس زانن وول یا بس افسر تو بس کیا تامت مگر آخرت مس حال ام سن جسم آس رے ہند پٹھن اور کیا اور آخرت مز یہ تران ات قید خانس مزن یس زن نا بولس اتھی مز یہ تران اور بی یس کون امن اسات اہل النار تین الخبال اور امن امن یہ چونان اس نام جہنمس امن ہند اس پاک یا باقی چیز آس گندگی ام امی مزی ام چونان یت نام ناو تینت الخبال ات ناو تینت الخبال یعنی امی مزی ام چونان وہ آس متکبر سند حال توے انسانس امس خیال تاون اس علم علم وسیع ان شاء اللہ حدیث مجھے وچو برو کن کہ اگر اخ سمندر اگر سمندرس مز انسان پتہ ستن ترائے یا اگر جانور کا سونچ ترائے پتہ خالی اس مزا ام سات فرمو موسیٰ علیہ السلام خضر علیہ السلام خضر علیہ السلام ونس دس یو چون علم چاہے موسیٰ علیہ السلام بی یوتا نیون علم یوتا امس سونچ مز امس جانورس یوتا ام تل آب یوت علم چون تو میون سوری علم رلت ات سمندرس مقابل یہ ہوں انداز کرت موسیٰ نبینا علیہ السلام رے موسیٰ علیہ السلام سن علم خضر علیہ السلام سن علم یہ سوری رلت فرموک یہ سا تیت یوتا زن اکس امس جانورس سوچ مز واتا ات سمندرس مقابلس مز یعنی اللہ تعالیٰ سن علم سمندر اور ات مز اگر یہ حاصل کران اللہ تعالیٰ ونان قرآن وما اوتی تم من العلم الا قلیلا تو آو علم کرنا تا سوائے کم قلیل علم آو تہ عطا کرنا تو اگر علم کر حاصل ام پتہ گھس کبر گھن کھین امس گھن تکبر گھن کھین بلکہ امس گھس ندامت آن اور اللہ تعالیٰ کرن اسلی علم کرن عطا اور اس کرن ندامت عطا اللہ تعالیٰ کرن مسلمان ہند حال درست یا جائے تو مسلمان پریشان یہ بے کن جائے عرب ممالکن مجھے عجم ممالکن کن تہ جائے اے اللہ تعالیٰ مسلمان ہند حال